ناظرين خبر اوهان تائين شيئر ڪئي پيا ڪوٽ ڏيجي تعلقي ۾ امتحاني سينٽرن تي سيڪريٽري ايجوڪيشن جي حڪم موجب ڊي سي خيرپور پاران مقرر ڪيل ڇاپا مار ٽيم جا ڇاپا ڪاپي ڪندڙ شاگردن شاگردياڻين ۾ ٿرٿلو مچي ويو وڌيڪ ان حوالي سان ٽيليفون لائين تي موجود آهي خيرپور کان اسان جي نيو مهراڻ نيوز جو بيورو چيف محمد پنجل ڳاهو جي محمد پنجل امتحاني سينٽرن بابت ڪهڙا تفصيلات آهن آگاهه ڪجو. جي بلڪل مان توهان کي ٻڌائيندو هلان ڪوٽڏجي تعلقي ۾ امتحاني سينٽرن تي سيڪريٽري ايجوڪيشن جي حڪم موجب ڊي سي خيرپور پاران مقرر ڪيل ڇاپا مار ٽيم جا ڇاپا ڪاپي ڪندڙ شاگردن شاگردياڻين ۾ ٿرٿلو اچي ويو ان سلسلي ۾ تعلقه education officer female secondary higher secondary آپا حنين فاطمه تعلقه education officer male secondary higher secondary Ramzan Ali Mirani تعلقه education officer female primary Elahi Bakhsh Khaskheli تعلقه education officer male Muhammad Juman Mirani جن امتحاني سينٽرن higher secondary school Malir Khan Pato, امتحاني centre higher secondary school Babar Wada, امتحان centre Tahira public school Zawarabad Kerio تي اوچتو ڇاپا هنيا ويا. امتحاني سينٽرن تي ٽيم جي ڇاپن سبب شاگردن شاگردياڻين ۾ ٿرٿلو مچي ويو، استاد ۽ ڊيوٽي تي مقرر عملو الرٽ رهيو. امتحاني سينٽرن higher secondary school Malir Khan Pato, امتحاني centre higher secondary school Babar Wada, امتحان centre Tahira public school Zawarabad Kerio جي وزٽ ڇاپن دوران تعلقه education officer female secondary higher secondary Kotdiji آپا حنين فاطمه ڳالهائيندي چيو ته ڪاپي هڪ ناسور آهي، ڪاپي ڪلچر جي خاتمي لاء هر ممڪن ڪوشش وٺي رهيا آهيون، ڪاپي ڪندڙ شاگرد ۽ شاگردارين جو ڪو به مستقبل ناهي، اسين تعليم کاتي اندر ڪاپي ڪلچر جو مڪمل خاتمو چاهيون ٿا، آخر ۾ تعلقه education officer female secondary higher secondary آپا حنين فاطمه، تعلقه education officer male secondary higher secondary Ramzan Ali Mirani, تعلقه education officer female primary Elahi Bakhsh Khaskheli, تعلقه education officer male Muhammad Juman Mirani جن اسسٽنٽ ڪمشنر ڪوٽ جي دريا خان چانڊيو کي امتحاني سينٽرن تي هنيل اوچتو ڇاپن جي وزٽ ڪرائي رپورٽ پيش ڪئي جيڪا اي سي ڪوٽ جي Darya Khan Chandio D C Khairpur secretary education ڏانهن اماڻي. جي. ٺيڪ آ محمد پنجل تفصيلات لاء مهرباني.